کارکناں و منی چکاں، مرچی ہما مرد ءِ سال روچے کہ من بازیں وقتے گوں آئی ءَ در ملک ءَ و ادا گوازینتا۔ ڈاکٹر یاسین نمیران انت، پرچا کہ آ سکیں محنتی سیاسی کارکنے ءَ، آ یک آرگنائزرے ءَ، آ یک باکرداریں انسانے ءَ، آ یک ایمانداریں انسانے ات، آ یک نترسیں انسانے ات۔ ایشی ءِ ہواری ءَ ما سلام پیش کئیں میر مول بخش ءَ کہ آ ما سرپد بیں کہ نیشنل پارٹی ءِ یک نظریاتی استادے ات، یک کمیٹڈیں انسانے ات، یک ایمانداریں انسانے ات، یک بہادریں انسانے ات۔ ما سلام پیش کئیں میر حاصل خان ءَ، ڈاکٹر عبدالحی ءَ، غلام رسول قاضی ءَ، نسیم جنگیان ءَ، میجر محمد علی ءَ، شفیع ءَ۔ اے انچکیں دراجیں، اے بیستیں سال پہ ما سک گران گوستگاں پہ بلوچ ءَ۔ بلوچ ءَ را یک نیمگے ءَ جنگے ءَ گتا، آ جنگ ءِ توکا ہزاراں سیاسی کارکن شہید بوتا۔ و اے جنگ تنگری بوگا ایں۔ ما اپیل کنیں کہ بایدیں اے جنگ ءَ گپ و تران ءِ ذریعہ حل بکناں۔ سنگتاں گپ باز جت، ما باز گپ نہ جیں، من دو گپ مزید جیں۔ اے بازیں مردم واٹس ایپ او سوشل میڈیا شگان جننت، ہما مردم شگان جننت کہ شگانیاں وت۔ ما اے درسیں واجہ کاراں سک نزیک ءَ دیستا، سک نزیک ءَ دیستا۔ من گوں شما دستبندی کئیں کہ ہر کس نیشنل پارٹی ءَ را گوندو داں، غلطیں گپ گوشی، سوشل میڈیا شریں وڑے ءَ، شائستیں وڑے ءَ، خدا نخواستہ زاہ ءِ حوالہ نہ، آئی ءَ را وتی جواب ءَ بدیئے کہ شما وت چی ئے؟ دومی ما نیشنل پارٹی ءِ انچو کہ سنگتا گوشت، اے اولی ٹیسٹ نہ ایں۔ ما میر پلین ءَ میر جان محمد ءَ را ہم سلام پیش کئیں کہ آہاں اے چار شپ چے عذاب ءَ گوازینتا، آ آہاں نہ معلوم ایں تو منا معلوم ایں۔ یقیناً ہر وقت کہ تئی قائد، لیڈر، نمائندہ، سیاسی ورکر باں، گڑا آ چرے چیزاں سرگوزاں، چونکہ جان محمد و واجہ پلین سرگوستگاں۔ منی سیمی گپ گوں شما ایش انت کہ سنگتاں، مارا شمارا بلوچ راج ءَ را صرف اور صرف یک شعوری منظم پارٹی بچینت کو کاں۔ او آ پارٹی نیشنل پارٹی ایں۔ ما گوں شما ایمانداری ءَ گوشن کہ باز برانا سنگت دلا کاراں، کسی ءِ مسئلہ حل نبی۔ ادا دو راہاں، یک راہ اسٹیبلشمنٹ ءِ گی کہ آ روچا گوشی شپ انت، تو بگو شپ انت۔ آ ترا اوٹ ہر جاگہ ءَ لوٹیت، ہمائی ءَ بدے۔ بلوچ ءِ چک لاپتہ بی، آ گوشی شر کہ بہ لاپتہ بوتا۔ بچار اے کارا نیشنل پارٹی و بی ایس او پجار کت نہ کناں۔ بی ایس او پجار، نیشنل پارٹی بلوچ ءِ تشخص ءِ، بلوچ ءِ سرزمین ءِ، بلوچ ءِ حق ءِ حاکمیت ءِ آ جنگائیں جمہوری وڑا، اے فیڈریشن ءِ توکا، آئین ءِ توکا۔ بلے انچو کہ واجہ اسلم ءَ گو، نوں اے ایشی ءَ را، اے آئین ءَ را ہمینچو ٹونگ جپر کہ نوں ایشی ءِ پچنگ گران ایں۔ ما باید انت آل پارٹیز آنی ذریعہ، ما کہ جمہوری پارٹیاں، ما یک نوکیں سوشل کانٹریکٹ ءِ مطالبہ بکناں کہ 1973 ءِ قانون نوں ہما بنیاد ءَ، ہما اسپرٹ ختم بوتا، آئی ءِ روح ختم بوتا۔ ما نوکیں کسے بایدیں مینڈیٹ ءِ گپا بھی جناں۔ سنگتاں، ما شمئے گما ادا مئے درسیں میئر صاحب نشتا، ڈپٹی میئر ءِ آپریشن بوتا، چمیشہ ادانے، مئے کونسلر نشتگاں، مئے سینئر سنگت نشتگاں۔ سنگتاں، تنظیم ءَ مضبوط کنے نظریاتی بنیاد ءَ۔ انچو گندے اے شمئے سنگت باکردار بوتگاں۔ یاسین ءَ و مول بخش ءَ، نسیم جنگیان ءَ مال مڈی نہ کٹتا۔ آ وتی کردار داشتا۔ بے ایمانی کردار ءَ را با۔ عوام ءِ گوں دوری مردم ءِ کردار، ما شما پرو پیپل بہ بندے۔ باقی پریزیڈنٹ صاحب، تئی کابینہ ءِ، تاثیر کابینہ ءِ، وتی سینئر سنگتانی من منت ءَ گری کہ شما اے سال روچ پہ شری ءَ گوازینت و ما پریزیڈنٹ ءِ گوما سینئر سنگت نندوکاں ادا کہ ما باید ہمیشیں کہ پارٹی ءِ دفتر ءَ نظریاتی کسے لیکچررانی ءِ سلسلہ ءَ شروع بکناں و سنگتانا ما بگشاں بوانے۔ بے وانگا سیاست نبی، بے کردارا سیاست نبی۔ ما بایدیں ہمے کہ وارڈ ما کٹتگاں، اے وارڈانی توکا محنت بکنے، کار بکنے۔ ضروری نہیں کہ یک سالے ما کٹاں، یک سالے آ۔ نیشنل پارٹی ءَ ثابت کتا کہ ما سے رندا یک پارگی کٹتا، 88، 90، 93۔ ما بایدیں اے مردماں کہ شبجاہ و روجاہ ہاں، نامانی گرگ شر نہ۔ اے شبجاہ و روجاہ ہاں چہ بلوچستان ءِ پالیٹکس ءَ ما بکشاں۔ اے بلوچستان ءِ واسطہ اے جنجال آں۔ آنی واسطہ ہچ عیبے نہیں۔ ہر کلاہ کہ سرا دینت واجہ آ سرائے کاں۔ نیشنل پارٹی وتی اصولانی سرا رو، وتی قائدینانی کسیں گوشتنے سرا رو، اور منا یقین ہے کہ شما اے بزیں مچی اتکگے، اے وتی یونٹاں کسے مضبوط کنے، تحصیل پریزیڈنٹانی گوما دستبندی ہے کہ شما وتی یونٹاں مضبوط کنے، تاکہ ما کستیں ہر وقت چو نہ بی، ہر وقت اے دزی کت نہ کناں ووٹاں۔ مئے گوما باز رند نہ بوتا، بلے پدا ما شر کتا۔ چوشیں آفر مارا باز رستا، بلے ما وتی اقدار ءَ را کسے زیادہ اہمیت داتا بجائے اقتدار ءِ گا۔ اقدار بچاں، ادا تو بچار میر غوث بخش بزنجو مرچی زندگیں، عبدالعزیز کرد مرچی زندگیں۔ ایش اے اقتدار شنا نہ رستا، ایشانا کردار بوتا۔ ما شما ہماہانی اوبادگاں نے، ہماہانی فکر ءِ کسی مردماں نے، ما باکردار بباں۔ و نیشنل پارٹی بایدیں شما انچو بلائیں مچی بلوچستان ءِ ہر ایشو ءَ بزوری، چاہے لاپتہ افراد ءِ مسئلہ بہ بی، چاہے بارڈر ٹریڈ ءِ بہ بی، یا ادا مہلوک ءِ دگہ لاء اینڈ آرڈر ءِ جنجال بہ بی۔ ما ایمانداری ایشاں کہ اے وقتی تربت ءِ پنجگور ءِ لاء اینڈ آرڈر سک خراب ہے۔ چوشیں شومیں روچ نے کہ بلوچ ءِ چکے جنگ نہ بی۔ ہر روچ بلوچ ءِ چکے جنگ بی۔ یکے پہ مخبری ءِ نام ءَ، یکے پہ سہولت کاری ءِ نام ءَ۔ ما سرپد باں کہ بلوچ ءِ اے درست بلوچ ءِ تاوان۔ ہر کس کہ چو رو، چہ بلوچ ءَ رو۔ من گومے گپاں بانگم بو، مرچی من بزیں مچی ءِ منتوار اوں۔ کہ آہاں یاسین ءَ را سلام پیش کنگے خاطرا ایدا مچ بوتاں۔ مارا فخر ایں کہ ما آہانی کسے سنگت بوتگاں، گڑا آہاں جہد کتا۔ اور نیشنل پارٹی زندہ باد۔